مرچی بایو سائنس ءَ ہمینچو ترقی کتا کہ ہما جانور مرچی مئے کرا نیستاں، ہما زندگ کنگ ءِ جہد کنگا ایں۔ چیزے روچ ءَ چہ پیسر ڈائر وولف سوشل میڈیا ءَ ٹرینڈنگ کنگا یا۔ بزاں کہ ڈائر وولف پدا پیدا کنگ بیتگ۔ اے گرک ءِ نسل 10,000 سال ءَ پیسر گار ءُ گمسار بیتگ۔ اے ڈائر وولف بغیر مات ءُ پتا چون پیدا کنگ بیت؟ سائنسدان انگہ کارایاں کہ ہما اسپیشیز اے زمین ءِ سرا ختم بیتگاں، آیانی توکا لہتے بیاریں۔ آیاں بایو سائنس ہمینچو ترقی کنت کہ آؤکیں وہدا ڈائناسوراں پدا مئے دیما بیاری؟ زمین ءِ سرا زندگی 3.5 بلین سال ءَ پیسر بندات بیتا۔ وہدے کہ اللہ تعالیٰ اے دنیا ءِ نظام ءَ جوڑ کن، بنداتی زندگی چہ دریا ءَ چہ بندات بیت۔ ریسرچر گوشنت، 99% اسپیشیز اے دنیا ءِ توکا گار ءُ گمسار بیتگ۔ لہتے اسپیشیز مئے انسانانی وجہ ءَ گار بیتگاں۔ اشانی توکا یکے ڈوڈو ایں۔ ڈوڈو یک بے بالیں مرگے بیتا، بزاں کہ اشی ءَ بال نہ کتا۔ ڈوڈو یک اینڈمک اسپیشیزے بیتگ، بزاں کہ ہما اسپیشیز آ بس یک جاگہے ءَ بہ باں۔ مثالے کہ یک چیزے تربت ءَ استیں، آ پوریں دنیا ءَ نیستیں۔ اینڈمک اسپیشیز ہمایاں گوشاں۔ ڈوڈو بس موریشیس آئی لینڈ ءِ توکا بیتا۔ موریشیس رودرتکی افریقہ ءِ یک کسانیں ملکے۔ ڈوڈو ءِ نسل چون ختم بیتا؟ ڈوڈو یک انچیں مرگے بیتا، آئی ءَ کسی کار کار نہ داشتا۔ ہمے وڑا تو کچکے ءَ ٹوکے جنے آ تچی، بلے ایشی ءَ ہچ نہ کتا۔ اے ہما جاگہ اوشتاتا گڑا اوشتاتا۔ ایشی ءَ وتی بچارینگ ءِ ہچ جہد نہ کتا۔ وہدے کہ 1600 ءَ پیسر یورپ ءِ مردم افریقہ ءُ ایشیا ءِ توکا آیگا لگاں، موریشیس ہمشانی راہ ءِ سرا کئیت۔ آ مدام موریشیس آئی لینڈ ءِ سرا داراں۔ وہدے کہ یورپ ءَ چہ کایاں، اشاں ہمراہی ءَ کچک، پشی، موش، شادی گون باں۔ چونایا اشاں موریشیس آئی لینڈ ءِ توکا ہچ وڑیں کار نہ بی۔ آ بس وتی دم ءُ دوتانی واسطہ ہمدا داراں، ڈوڈو ءَ شکار کناں۔ ءُ ہمے کہ جانور اشاں ہمراہی ءَ وتی گوناں، ہمے جانور ہم ڈوڈو ءِ شکار کنگا لگاں۔ مردم ہمے دعوی ءَ کناں کہ آخری ڈوڈو 1662 ءَ گندگ بیتا، بلے ریسرچرانی پٹ ءُ پول ءَ چہ رند اے گوشگ بیتا کہ آخری ڈوڈو 1692 ءَ چہ رند مرتا۔ دگہ یک شوکیں جانورے کہ آ ٹائیگر ءِ نسلے، ایشی ءَ گوشاں تزمینین ٹائیگر۔ شما اے ویڈیو ءَ گندگا ئے، اے تزمینین ٹائیگر ءِ آخری ویڈیو ایں، پرچا کہ آخری تزمینین ٹائیگر 1936 ءَ مرتگ۔ ایشی ءَ پمیشکا تزمینین ٹائیگر گوشاں۔ تزمینیا یک جزیرے، چہ آسٹریلیا ءَ 240 کلومیٹر دیر انت۔ 1700 ءَ چہ پیسر یورپ ءِ مردم اے جاگہ ءَ ہم آیگا لگاں۔ وہدے کہ یورپ ءِ مردم تزمینیا ءَ کایاں، ایشی ءِ شکار کنگا لگاں۔ ایشی ءِ نسل ہم ختم بی۔ مرچی زمین ءِ سرا بادشاہی انسان کنگایاں، بلے 66 ملین سال ءَ پیسر اے زمین ءِ سرا بادشاہی ڈائناسوراں کتا۔ بلے یک اسٹرائیڈے چہ آسمان ءَ کیت، زمین ءَ لگیت۔ لگگا چہ رند زمین ءِ سرا آس روک بیت، زمین چنڈ بیت، آتش فشان کوہ جوڑ بنت، موسم بدل بنت۔ زیادہیں ڈائناسور ہما ٹیم ءَ ٹیم مرنت، بلے چیزے بچیت، آ وہد ءِ ہمراہی ءَ مران کناں۔ پرچا کہ اے اسٹرائیڈ ءِ وجہ ءَ زمین ءِ موسم پورا بدل بیت۔ ریسرچر ہمے گپ ءَ گوشاں کہ 75% اسپیشیز ہمے وہد ءَ ختم بیتا۔ ایج آف ڈائناسور ءَ چہ رند سینوزوئک ایرا بندات بیت۔ بزاں کہ ایج آف میملز۔ اے ہما دور ءَ گوشاں کہ اے دور ءِ توکا ہما جانور کہ شیر دا ہما دیما کایاں۔ مرچی مئے کرا بس ڈائناسور ءِ ہڈ دست کپنت کہ آ میوزیم تہا ایر انت۔ مرچی بایو سائنس ءَ ہمینچو ترقی کتا کہ ہما جانور مرچی مئے کرا نیستاں، ہما زندگ کنگ ءِ جہد کنگا ایں۔ چیزے روچ ءَ چہ پیسر ڈائر وولف سوشل میڈیا ءَ ٹرینڈنگ کنگا یا۔ بزاں کہ ڈائر وولف پدا پیدا کنگ بیتگ۔ وولف بلوچی ءَ گرک ءَ گوشاں۔ اے گرک ءِ نسل 10,000 سال ءَ پیسر گار ءُ گمسار بیتگ۔ 10,000 سال ءَ اشانی آواز کس ءَ نہ اشکتگ۔ بلے 2025 ءَ اے پدا آواز کنگ ءَ لگا۔ اے گرک ءِ ہڈ نارتھ امریکہ، ساؤتھ امریکہ ءِ توک ءَ دست کپتگاں۔ اے ڈائر وولف بغیر مات ءُ پت ءَ چون پیدا کنگ بیتگ؟ اے گرک ءِ ڈی این اے چیک کنگ ءَ چہ رند سائنسدان ہمے چیز ءَ سرپد باں کہ دگہ یک گرکے انگت استیں، آئی ءَ گرے وولف گوشاں۔ گرے وولف ءُ ڈائر وولف ءِ ڈی این اے کمو یکیں وڑایاں۔ گڑا سائنسدان ہمے گرے وولف ءِ ڈی این اے توکا بدلی کاراں۔ گرے وولف ءِ ڈی این اے ءَ ڈائر وولف ءِ وڑا کناں۔ ہمے موڈیفائیڈ ڈی این اے ءَ یک کچکی توکا پلانٹ کناں۔ بزاں کہ کشنتے۔ ہمے کچک ڈائر وولف ءِ سے چک کاری۔ دو نرین، یک مادگینے۔ اشاں اے کار کنگا 18 ماہ لگی۔ 18 ماہ چہ رند ڈائر وولف ءِ چک پیداک بنت۔ کولوسل بایو سائنس ءِ یک کمپنی یے اے کارا کنت پیش داری۔ بلے سائنسدان انگہ ہمے دعوی ءَ کناں کہ آ گرک کہ 10,000 سال ءَ اے زمین ءِ سرا بیتا، اے انگت آئی وڑا نیاں۔ سائنسدان انگہ کارایاں کہ ہما اسپیشیز اے زمین ءِ سرا ختم بیتگاں، آیانی توکا لہتے بیاریں۔ آیاں بایو سائنس ہمینچو ترقی کنت کہ آؤکیں وہدا ڈائناسوراں پدا مئے دیما بیاری؟ باریں چاریں دیما چی بی۔ لائک، کمنٹ ءُ چینل ءَ سبسکرائب بکنے ءُ اے ویڈیو لنک ءَ کاپی بکنے، وتی واٹس اپ گروپاں ءُ وتی اسٹیٹس ءَ بجنتے۔ منت واراں۔